السلام علیکم گلیں راج، ہر کجا ئے وش و سلامت بات ئے۔ من شمے ہوسٹ ولید داؤد اور مرچی ما اتکیں آزیانک ابر سندھی اور مرچی شمارا ابر سندھی پیش داریں۔ ہر کجا ئے وتی خیال ءَ بدارے گوں، بیا بچار مئے ویڈیو۔ آ مند ٹیم روگیں تمپا لیبا۔ در اصل ءَ گپ اش انت کہ مئے مرچی دیوان چو کسانکیں دیوانے، دیوان ءِ مقصد کسانی اش انت کہ مرچی پدا احمد شفاد، احمد پنڈوک چہ آزیانہ، پدا آئی ابر سندھی بوتگ گومازی ءَ اور آزیانہ و ابر سندھی یک جاگہ بوتگ، گڑا مئے دیوان نیم مردم ما اودا راہ داتگ انت، نیم مردم ما ہمدا نشتگیں۔ دیوان دو جاگہ ایں، یکے پدا مئے گومازیاں ہم ابر سندھی بوتگ، پمیشکا دگہ ہمشی دیوان ما نشتیں، دیوان کت، وشیں وڑیا گوں قوما۔ چندے مردم ما ہم داتیں، چندے مردمانی توکا ہمے وڑا بہر کنان کتاں تو یعنی نیم اودا شتا، نیم ادا نشتا۔ آئی ویڈیو ما پش کپتیں، باقی ادے ویڈیو ہمشی شما واسطہ ندر کو۔ ہر کجا وتی خیالا بدارے گوں، اللہ میارے۔